تم لوگوں نے واقعی مرو صبر نہ لڑائی تو دیکھی ادھر آگے آ گیا باہر آؤں گا گاڑی کا ہے میں ادھر چھپا دیں گے نمبر کل بھی سر یقین دہانی کروایا کرنل نے آپ کو نہیں بولا کرنل نے بولا کہ اس کو ہم نے بولا وہ بولا کہ بھائی آج سے ہم لوگ نے سوچا کہ بھائی آج کا یقین دہانی دیکھتے ہیں باقی سمندر سارے ایسے ہی بولتے ہیں ملے نہیں ملے بینگل صاحب نور احمد بینگل صاحب میر گل محمد مری انسٹیٹیوٹ مچن سر دا کنڈیشن ہے تو بو دا با سنی دا مخلوق ہے بو چنا نیاڑی ذلیل در بدرو دا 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 تقریبا 11000 زیادہ گاڑی چلو کو بندواک ذلیل در بدرو دا علاقہ نا پورا سیکیورٹی نا بندواک ڈسٹرب دا 5000 بندہ فائر سٹرائک 5000 زیادہ بندواک داڑے چلو داڑے دا کنڈیشن ہے بو دانو مائیڈ تینا بندہ کا تو لو کرے کوئی نہ فائدہ انت کنا خواجا جی جی دا جی دا کنار دے بودا اما یوجا نہیں میں فاروق جان دا تو مچی عید کا بودا دے دا بندہ کا گزار دلیل در بدر یا تو پرابلم ہے تو سوال کو یا پر تینا ڈمبا بودا دے سلبو خبر فاروق کس کی فاروق ہلو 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 ہیلو ہیلو بولو یار امر ملک سر بجلی نہ بحال کی رہی یا تو بس گڑا دا روڈ ملک پکا بولے جی
جی سر گرم علاقے سین اچارے نوما جندا علاقہ انن 12 گھنٹے نی ناجائز فق انن 5 دے صبر کریں داتنی بال کر پیسے سر داتنی مچ گرے دے فون کر پتا بھائی مچنا بجلی بال کر نندا ٹائم بجلی خوان سر اور نہ دوٹی بجلی نہ بال کرنے گا کپے سے بس ٹھیک کی گوڑا ننام دوٹی دا روڈ نہ ملیں گے ہم ملی پنتی اور نو آئی آر اتھارٹی دن تس کرے نن پین چلے نن سر نی داتا نی کنا ہی تے بننگ نے اسی رنگ اس نی کیچ گرے دا بجلی ملیں گے کب اور گھٹ نی اتی خان تنن گرے دا نانن گریڈ والا پے مینگل صاحب پابو نی قصوروار سر تو نما پندیر سر نن گیس والا چلین گیس نا دفتر وشن گریڈ تو کب کب امیر بار دیا پلوان آ رہے جا انیس اسی دیکھتے سر ایس کے انفارا گریڈ پا بال کیتے بال ما سولا ہاں بولا یا لکینا روٹی یا لکپان فلال تو بند ہے روڈ Thank you.